ਗੁਲਾਬ ਦਾ ਮਨ ਤੇ ਭਾਵੇਂ ਜਿਹੜੀਆਂ ਆਵੇਂ ਨਵੇਂ ਪਰ ਕਰ ਲਵੇ ਆ ਭਾਈ ਫਾਜ਼ ਬੈਠਾ ਸਜਣਾ ਦੇ
جدا وقت ازمائے شدہ آیا ہے مدد دے کان بلایا ہے ہویا کہ مارکا جاگ دے ہو کسان گئے ہو اُس بشر انکار دروپ دے وچ اُس سیر ساکواری درد حلایا ہے شكرا لكم.